ዘይሃንጽ ቃል ዘይጠቅም ቃል ዋላ ይዛረብልኩም ኣይትመልሱ ኤፌሶን 4:29 ላኸባረካዶብ እንታይ ድብል ትቓል ካብ ኣፍኩም ንሰማዕቱ ዝባርኽ ዝሃንፅ ቃል ጥራይ ተዛረቡ ቅዱሳን ሰብኣይ ምስ ሰበይትኻ ሰበይቲ ምስ ሰብኣይኪ ምስ ደቅኹም እንታይ ዓይነት ቃል ትዛረቡ ተቐጢዕኩም ዋላ ተቐጢዕካ ቀደም ኣደይ ነጊረኩም ሓደ ነገር ቅዱሳን ኣናኣይ ንፈልጥ ኒና ንዓኻ ውዑይ ስለ ዝነበርኩ ማለት እዩ ስማዕ ኣብዚኣ እንድሕደይ መፅኢኻ ሰዓት ክንዲ እዚኣ ስጋ ወጦጦ የብላዓኒ ኣይሓድገካን የስለኒ ወጦጦ ኢላ እንድያ ተባሂሉ ወጦጦ ይፈልጦኒ ሙሉ መዓልቲ ለካ ተባረኻ እያ ዘላ ንርእሳ ስጋ ወጦጦ ዳ ንዓይ ካመ ነብላዓኒ ምሽ ነደይ ኣብ ደቅኹም ትዛረብዎ ዘረባ ኣብ በዓልቲ ቤትካ ትዛረቦ ዘረባ ኣብ በዓል ቤትኪ ትዛረብዮ ዘረባ ኣብ መገላግልትካ ትዛረቦ ዘረባ ሕልፍ ኢለ ክዛረበ ኩሎ ምሸት ዋላ ፀላእትኹም ፀላእትኹም ማለት እኮ ኣዝዮም እዮም ፀላእትኹም ብክልተ ነገር ቀዳማ ሽንኩ መኽፍእዎ ስጥራ ኣይኮነን ንዓኹም ከዓ ጎቲቶም ክእትኹም ደልዩ ብትናቶም ለበል ኣብትናቶም ደረጃ ክትፃረፉ ክነገረካ ፀላኢኻ ፀላኢኻ ድመለስካሉ እዋን ተሳዒርካ ኢኻ ፀላኢኻ ዝመለስካሉ ግዜስ ወዲቕካ ብክልተ ነገር ቀዳማይ ሽምካ ዘርጊሕዎ ኣሎ ካልኣይ ከ ኣብቲ ናቱ ሙድ ኣብቲ ናቱ ለበል ኣብቲ ዘለዎ ሂወት እቲካ ኣሎ ኣብዛ እዋን እዚኣ ጀስ ተነስሕካ ተመለስ ብኸመይ ስዕሮም ዳ ትባርኽ ጳውሎስ ክእትዎ ብዙሕ ፅዒሮም ይረጉሙና ኣለው እንታይ ክብል ካብቲ ኣፍ ጳውሎስ ቅርብ ተበልካስ ንሕና ግን ንምርቕ ይፀርፉና ኣለው ቅርብ ተበልካስ ንንእዶም ኢልካ ከም ሓሰውቲ ቆፅርና ኢልካ ግና ኸ ሰብ ሓቂና ኢልካ ኣንፃሮም ኢኻ ትንበ ኣንፃሮም ኢኻ ትንበ ኣንፃሮም ኢኻ ትዛረብ ፀላዕላዕ ኢኻ ተብሎም ጊፍቲ ኢኻ ትቦም ትፅልየሎም ኢኻ ኣብዚኣ እግዚኣብሔር ግን ከምኡ ገብር ማለት ኣይኮነን ንስኻ ኢኻ ትገብር ውፃእ ኢኻ ተባሂልካ በር እግዚኣብሔር ስናት ስራሕ ኣለዎ ኣይንፈልጦ እናተ ከም ዝገብር ማለት እዩ ቅዱሳን እዚኣ ክዛረበ ክብሎም ምሸት ትዛረብዎ ዘረባ ኣብ ቅድሚ ኣምላኽ ፀብጻብ ክወሃበ ይፅባሕ ዋይ ዋ ኣምላኽ ቅረበለለይ ስለዚ ኤፌሶን 4:29 ዘይጠቅም ዘረባ ዘይሃንፅ ዘረባ ለውጡ ዘይምፅእ ዘረባ መርገም ዘይሰብር ኣርዑት ዘይሰብር መናፈስቲ ዘይወቅዕ ነቲ ሰብ ሊፍት ኣብ ዘይገብር ልቢ ሰብ ኣድሰብር ይዕፅምቲ ሰብ ከም ዝሰብር ገይሩ ዝዛረብ ሰብ ኣለዩ ኢሉ መፅሓፍ ምሳሌ ይወ ማይ ሎር ተስፋ ደቆሮ ጥራይ ደይኮነስ ዓፅማኣትዩ ክሰብር ዝኽእል ዝዛረቡ ኣለው ኢልካ ፍላይ ተመንዝራኸም እያ ትዛረብ ኢልካ ልስሉስ ቃላት ዓፅሚ ግን ሰብር ኢልካ ተጠንቀቁ ትዛረብዎ ዘረባ ቀዳማ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብ ቅድሚ ኣምላኽ ኢሉ ጎይታ የሱስ ዘይሃንፅ ዘይሰርሕ ቃል ይብላት ነግሪኽ ፀብጻብ ከቕርቡሉ እዮም ኣብ ሂወትኩም ዝሰርሕ ቃል ተዛረቡ ኣብ ጥዕናኹም ኣብ ወድኻ ኣብ ጓልካ ኣብ ሰብኣይኪ ኣብ ሰበይቲ እቲ ኩነታት ትሪኦ ዘለኻ እቲ ባህርያቶም ትካይድኦም ካልእ ቃል ክዛረብ ይደረኸካ ኣንደበትካ ግታ ኣንደበትኩም ክትገትኡ ከዓ ዕድለኛታት ይኹም ሎም ምሸት እግዚኣብሔር ረዲእኒ መልሲ እንዳሃብክዮ ክንኸይድ መልሲ እንዳሃብክዮ ክኸይድ ኣንደበተይ ከመይ ገይረ ገተ ድብል ነዛ መልሓስ ብካልእ መልሓስ ባርካ እዛ መልሓስ እዚኣ ያቆብ ሳልሳይ ምዕራፍ ካብ ሓደ ዓሰርተ ግዜ የለ ናይ ትንክፎን እየ ግን እንታይ ኢልዎ ዓብ ዱር ኢልዎ ብሓዊ ይድቃፀል ንእሽተይ ክርቢት ጭር ተቢልካ ስትድር ብሙሉ ይቃፀል ሓደይ ያቆብ ሰለስተ ካብ ሓደ ስጋ 1ሰርተ ካልኣይ ዓብ ፈረስ ከዓ ኢሉ ንእሽተይ ልጓም ብትበሃል ንመርሖ ኢሉ የማ እንተለና የማን ፀጋም እንተለና ፀጋም ሳልሳይ ዓባይ መርከብ ከዓ ኢሉ ሴካን ብትበሃል መሳርሒ ንእሽተይ የማን ፀጋም ነብላ ኢሉ ዓብዪ ከሎ ሰብ ከዓ በዛ መልሓሲ ወይ ንጥፍኣት ወይ ንሞዲ ኸይድ ኢልካ ሞዛ መልሓስ እዚኣታይ ንግበራ ፐርፌክት ክትከውን ኣለዋ ኖው ጌጋታታ ቅንስታ ክንገብር ኣለዋ ብካልእ ልሳን ንቃኒ እያ ነዚኣ ልሳን ካልእ ተሓዊስካላ ትቃኒ እያ እዛ መልሓስ እዚኣ ተጋግዮ ነራ ንጴጥሮስ ሓደ እዋን ኣይፈልጦን እዮ ቢላቶን የሱስ ሰለስተ ግዜ ኣይፈልጦን እየ ኣይፈልጦን እየ ኣይፈልጦን ኢሉ እዛ መልሓስ እዚኣ መን እዩ ቀዳማይ ካብ ማእከል እናደበለት እያ እዛ መልሓስ እዚኣ ፍራሕ ዝገበረቶ እያ ካልእ መልሓስ መፅ እያ ተለዊጣ እዛ መልሓስ እዚኣ ግብረ ሃዋርያት 2 ካብ 1 ስጋዕ 4 ተማቓቐለ ልሳን ሓዊ ዝመስል ልሳን ሓዊ ዝመስል መልሓስ ዝመስል ዓረፎም ስለ ሰማያዊ ልሳን ናብ ምድራዊ ልሳን ኣትዩ ቶታል እታ ክብል ጀሚሩ ንዑበ ተመለሱ ይፈልጦ እምበር ኣይፈልጦ እንደይኮነ ትማሊ ተሰቕለ ህወት ዝኾነ ስኹም ሰቐልኩምሞ ተመለሱ ክብል ጀሚሩ ባሪኸኩም ኣለኹ
አንደበትኩም አይ ፊል ፓወር በኢየሱስ ስም ናይ እግዚአብሔር ነገር ይስማዓለ ዝኾነ ሰብ ዝኾነ አንደበቱ ይቕየር ኣሎ ዝኾነ ሰብ ዝኾነ ዘራርቡ ድቕየር ኣብ ዝጉባኤ ኣሎ ዝኾነ ሰብ ደ ወይ ሂቶክ ከምኡውን ካብሎም ምሸት ደድሕረ ይበሉ እስኪ ዝሪኦ ይኮንኩን ድዛረብ ሲስተም ኣይኮንኩን ድዛረብ ደድሕረይ ደፈራርሓን ነገር ኣይኮንኩን ድዛረብ ድሪኦ ደለኹ ይኮንኩን ድዛረብ ደሓልሞ ደለኹ ይኮንኩን ድዛረብ ዝምልሱለይ ዘለኹ ይኮንኩን ድዛረብ ዝስማዓኒ ደሎ ናይ ሕማም ምልክት ኣይኮንኩን ድዛረብ ሓዲርኒ ዘሎ ነዊሕ ምሳይ ፀንቐኒ ናይ ሕማም ኣይኮንኩን ድዛረብ እዚ ቃል ዛረበ ኣለኹ በሉ እዚ ቃል ዛረበ ኣለኹ እዚ ቃል እውጆ ኣለኹ እዚ ቃል ኣብ ልዕለይ ጎይታ እዩ እዚ ቃል ኣብ ልዕለይ ንጉስ ው እዚ ቃል ኦ ማይ ሎርድ ቱደይ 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 ናይ እግዚኣብሔር ቃል ተዛረቡ ኣንደበትኩም ቀይሩ ንሰማዕቱ ኢሉ ሀ ንበረኸት ድኸውን እዚ ማለት ኣህዛብ ኮነ ኣመንቲ ኣቦ ኮነ ኣደ ጓል ኮነት ዥኖው ክሰምዕዎ ከሎስ ዋው ደብል ዝኾነ ተስፋ ዝኾነ ሓይሊ ዝኾነ ሞራል ዝስምዖም የስ የስ ቀዳማይ ኣብ ቅድሚ ኣምላኽ ደፍርደና ኣንደበትና እዩ ዘይጠቅም ቃል ዘይሃንፅ ቃል ኣይፃወሮን እግዚኣብሔር ኣይፃወሮን ኣታስቄን ኢልዎ ንዓስኪ ኣቤት ሓዚና ከለኹ ኢልዎ እዩ እስራኤላውያን ድብልዎ ሰምዖም ዘለኻ ተስፋና ተቐብፀ ዓፃፅምትና ንቐፀኮ እዮም ድብሉ ሰሚዐዮም ኮ ኢልዎ እግዚኣብሔር ሰሚዐዮም ኢልዎ ተጋጊዮም ተጋጊዮም ዘዳግም ሓደ 26 ከሪኢኹምሞ ኣይንኽእል ኢና ከመንበጣ ኢና ኣብ ቅድቢኦም ገለ ምስበሉ ኣብ ልዕሊ ከም ዓሚፆም ኢሉ ዝበልቁ 14 መፂኻ ንበዓል ካሊብ ንበዓል እያስ ዓሚፆምኒ ኮ ደቂ እስራኤል ዓሚፆምኒ እቲ ነተዛረብክዎ ካልእ ነግረኩም ኣነ ኣምላኽ ይደክም ኢልና ንሕና ንምህር ኢና ምሽ ኣብ ምልክያስ ግን ካልኣይ ምዕራፍ ረእይዎ ደኺመ ኢሉ እግዚኣብሔር ደኺመ ደኺመ ምስ በሎ ነቢያቶም ካህናቶም ህዝቦም ዓብ ሕቶ ሓቲቶም ብምንታይ ደኣልካ ደኸምካ ኣምላኽ ሰማይ ምድሪ ዝፈጠርካ እወ ብቓልኩም ኣድኪምኩምን ኢልዎ ትዘረባኹም ኣዳኺምኒ ፋክት እግዚኣብሔር ብሓይሉ ደክም ማለት ደይኮነ ሓይሉ ክረሊዝ ገብር ኣይከኣልን ክንቃሳቃስ ኣይከኣልኩን ኢሉ እግዚኣብሔር እቲ ቃላትኩም ኣይክእልኒ እግዚኣብሔር ኣይከውን እዩ ካብዚ ኩሉ ሲ ሓይሊ ኣምላኽ ደንቃሳቅስ ኣይኮነን ዘረባኹም ኢልዎ ናይ ገለ ሰብ ዘረባ ንሓይሊ ኣምላኽ ክሓልፍ ይገብር እዩ ናይ ገለ ሰብ ዘረባ ሓይሊ ኣምላኽ ይድኽልክል ናይ ገለ ሰብ ዘረባ ኣብ ጉዳዩ ኣፃባ ኣምላኽ ክንቀሳቀስ ይገብር ናይ ገለ ግን ሎክ ዝገብሮ ጠፋእና ሞትና ሰብልዎ ማቴዎስ 9 ምዕራፍ ጎይታ የሱስ ክርስቶስ ሓምሻይ ምዕራፍ ካብ ከረን ምስ ወረደ እዚ ይብለኩም ይኸውን ካብ ከረን ምስ ወረደ ኣዎ ካብ ከረን ምስ ወረደ ሓደ ከጨንቆም ፀኒሑ ንደቂ መዛሙርቲ ወዱ በጋንተ ታሕዘ እዩ እንታይ ኢልዎ ነየሱስ ክርስቶስ መፂኻ እወ ትኽእል ትኾንካ ኣታ ትኽእል ትኾንካ ትብል ኣለኻ ትኽእል ትኾንካ ትብል ኣለኻ ኢሉ ትኽእል ትኾንካ ትብል ኣለኻ ንዝኣምን ኩሉ ከኣለ እዩ ስበለ ሽዑታ ኢልዎ ክሳብ ማዓሸ መሳኻትኩም ክነብር ኢሉ ኩሉ ዘረባኹም ትኽእል ትኾንካ ኣብየሎ ኣብቲ ማርቆስ ከዓ ኣብቲ ሉቃስ ከዓ ረባዕ ምራ ሓኪም ንርእስኻ ፈውስ ኢሎሞ እዮም ከመይ ገይሩ ብምኽንያት ዘይምእማኖም ሓይሊ ክገብር ኣይኮነሉ ንልካ እዩ ቅዱሳን ሓይሊ ኣምላኽ ክሓልፍታ ይክልክል ኣሎ ኣንደበትኩም ከመይ ኣሎ ብዛዕባ ጥዕናኹም እንታይ ትዛረቡ ኣለኹም ብዛዕባ ኣገልግሎትኩም እንታይ ትዛረቡ ኣለኹም ብዛዕባ ደቅኹም እንታይ ትዛረቡ ኣለኹም ብዛዕባ ሰብእትክ እንታይ ትዛረብ ኣለኹም ብዛዕባ ኣንስትኹም እንታይ ትዛረቡ ኣለኹም ነዊሕ ፀንሕ ሕዱር ሕማም ናበይ ከም ዝወስደኩም ደሸቕለኩም ደሎ ዋላ እንታይ ትዛረቡ ኣለኹም ብዛዕባ ኢኮኖሚኹም እንታይ ትዛረቡ ኣለኹም ዓለም በዚ ፓንዳሚክ መፂ ዘሎ ሕማም ካብ ዝኸፍአ ነገር ከም ዝመፅእ ኣብ ትእውጀሉ ዘላ ኣትሞስፌራ ተባላሸወሉ እንታይ ትዛረቡ ኣለኹም ኣጆ ትፅሑፍ ዶ ትዛረብዎ ኣለኹም ተቓል ዶ ትዛረብዎ ኣለኹም እንዛረቦ ዘረባ ምክንዋን ውድቀትን ጥራይ ኮና ንፅበ ተሓታትነት እውን ኣለዎ ፅባሕ ካልኣይ ነጥቢ ካልኣይ ነጥቢ እንሕቶቶ ግዜ ግዜ ብዛዕባ ግዜ ሓተና እዩ ጎይታ ብዛዕባ ግዜ ትሽልማት ዘዛይዶን ዘነክዮን ይዛርብ ዘለኹ ኤፌሶን 5:15 ክሳብ 18 ቅንያቱ ክፉእ እዩ እሞ እቲ ግዜ ክፉእ እዩ እሞ ብለካ ኣሎ ክፉእ እዩ እሞ ግዜኹም ኩሉ ኣብ ረብሓ እንዳውዓልኩም ምስ ግዜ ምስ ቅንያቱ ክፉእ ምስ በለ ብዛዕባ ግዜ ሓትት እግዚኣብሔር መዝሙር ዳዊት መዝሙር ዳዊት ስለተፃሕፎ ጥራይ መዝሙር ዳዊት ኢና ንብሎ
مزمور داويت حموش سبات متعفهم دبز حدا أي داوي زمير ومبر حموش سبات متعفهم كاب أم حدا مزمور تيس عد صحفة موسي موسي أم مزمور تيس أكاب عسرت نحر جميركم تايلو وأملاخ نتجزي بقبو كنت كمل تب مهارنا قايلو تب مهارنا جزي إذا هم كميت كمل الله أم مدرو لهم كب ولا تقبلكم تراكونن تتكم تجزي عوتات مخانم جوز علم مسخ آخرهم أنا جن ولا تناك زي أبير علم سيحت تكايو جزيس هي أملاخ أملاخ جزي دبكة أملاخ أيو جزي دبكة أملاخ أيو جزي دبكة كدوسان جزي جزي هو بات أملاخ أملاخ جزي دبكة كنيات كفوء سلازغون لك التجزي أروح أوعل لك جزيس هي أملاخ يقول لكم دلو كما يتقوم لهم نحج جزية ترى ليكونه ده هو كن جزية تاريخ كمان عمتات كن كما يتقوم لهم حيل خاكو خمتا عمتات كايز خون انفست لا تقبر لهم ولا سويس تقبر لهم يا حزني اب قال لي دراماتات كريم يوم دحل فوق دسان اب قال لي منفساونت بزح درا اي مسلم بودو نصل له مسلم عسرت سبخت مرأي اهان تسكاني حادة تأمله لا يجزي أبي رسابي تقوله سمع أيان عود حريمة حق نس كان بل دد دمت أم زامرات دد دمت أي تيبات كت جماعة مو عن جزي متفاي ما تناي قوي تانا جر يس ولا تناي قوي تانا جر أملاخ بقول لك هذا اللي كاين عخ كم هرك هذا اللي كل شيء تام هرك رأيت كون هذا اللي كان ما مرك تكون كذا اللي كان كم بس عمتاتكم ما مهران كتكونوا متجبأكم مالت نحدث سب من فصاحبة حدا حد ممزنو كابتها هرك نم مر ممزاي نحنا أكاترا يكون كل شيء على ترى أنا خم نبرامزي. تشرش أكاترا يكون أنت تري. دك مزامورتي أتتري. لو من ريوم وسنة أكاتر يوم. نعمتات. أسرت عمت كقل قلك كاسين ما تشرش أقل قل كخان أنا نقرك. نعين دار أخ أسرت عمت هاي تقبر. حمش عمت هاي تقبر. هو ديه بالكاني. أت كل تخم أنا عبي له. إنسادات كمان عبي له. What are you doing? تاينا نقبر زلنا. دا صايبة تخرسي عندنا خمت متيا توم أكاتر وسنات يوم أكتر هاي موتني ولو على علمان هاي موتني مبزخة الصوم دي دي ود سبع سمان عملت بس حكا انتا يتقبر ما على يتخون أبور يتخون انتا يتقبر الشرش هابون من سيا دي حدش بيجن حزوم تتسقو حدش رأي حزوم تتسقو حدش نقر كنتو زغلو مست مودر ما ترى لو على مركب دلوهم سيستم نعم أنا سيادة فوتو أركب بوم أبوخن معد دوم استقون حزابلو سخون كا كازو تعيقن هو مركوس حس كاس عمق قبر مرح نتاي بهالزي إذا كم يتمان قستي كونن دل لا مكيب على اللو لكم الله أنا بزنا ويحتم هيركا تكي كان نخدم هيرت تبيكا تيرجعني كون كان أبزي هو يونيفرستي يونيفرستي يد لكم دلوخ أسمرا يونيفرستي أربعة عمت مهيرة قرب كا عمت هتوسيخة دكتوري تبلن الله بكا مبزا حتى قزية دكاتر كون هندو موتو نتومو مهرانو حكومو بتخرسيان رأيو عسرت عمت اصيو عسر عمت اصيو سلاسة عمت غير خاب لك خمزة هو سمعنا ندو قديم تقادا لا يبلنا خم النور قدم حواتنا اب ارترا قديم أمان بالكوا لحد ترجم يقول كن كتل سلازو هنا نسانا جنحو بحواري حن الشم تداليو زلقاء فيديو تات باقو متانك متساكو نزا اي حساندو وإذا دول دوقو نصفحة قال تساقاف التقنس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحاف نايمز قبا حابريتاك ترغبو وي ابتحت زولو لين بمتقام تمرت مصحاف كدوس كتمز قبو كم اتخلو اند حابرنا كم اون بحواري حن الشمس تدالو مصحفتن سيجيتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري رخونا إذا نايت أجا أجل كلود نبزحات متان كبتة الجامكون بمركات تخفل إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزاب سكرين زولو تليفون رخونا نسخاتكم بروحاتكم زعبي أماني ترقم دلو جزي خمسة تقومل دلو كني ما عرفتهم بابو كني تصليو بس أملاك كني تدلو
زاره وكلو مشيت كل لاي تبولو كاب قاديس ناب قاديس ام شور قال قال لكم ازو على مسعطهم اسكي تايتو مهريلكم اي تريونيكم ناب قالك كنت كلل يخاب لك الله من نطقم داي بولو كنت حتت كا قال قال 10 ساعات دخول الكليب تفعل لي سلازرايد عبيد مستلو انت حسكاي انت حسكاي اب حدا كليب تقط اب حدا اقل قال تقط سمع حدا منفس حدا تمرتحس تحري مسح كل سام ببعلك انت تمهركاي مريتي تقبروا تقبر كلل مبال ها ديزي خام اي تتقمني خاطراي زي كوني ادلكم دلخ تحتات النت عندك عبد الدلي اخا ديزي خا تتقملو املاك حتى كاي تجزي يبكالو تجزي حج تجزي يبكلو حج قال قال زوم اكستريم بخود الله كريود وعلو ويب سايت تقروم يخم اذا جزي زخت حتى تولي اخا 4 ساعات صافيحكا بنت بهالكا دو عللي كلكو جزي اللو كل جزي اللو جزيكم تتقملو جزي املاك حتىكم يصبح ابي حلف كاي خلوكم انا تصور علني كل شأناتي شيخ منتاي تقاليسنا املاك ردي انا مالتي غوينا غوينا بايبل سكر كن ترخلنا غوينا غوينا ابزي عبندا ماشين علنا نا برينت اوت ازي بمول ازي بروجرام تغيري نهزبي انت يا بركيتو لو خي دبل افت مايند سيت ناتي بزور الله كل شيء وات اي ام توكن ديزار ود لو باي زوي اما اكلكم الله غلغلتي باسترات ما اكلكم الله اي نو كني ساعات كم دقس نغرهم خول سلاز خول يا كين كابا وير تايم ادما خيدي ادما يخيديو اب تاريخ تتعش دي فل تولو غزي تمالي علت كني نيران زل على ما يتملسني كيدا لو مسغلغلكم زل على ما يتركبني خيدا يوز يور تايم تتقوم ولت غزي ابرب حو علو ويلكا كفو اصل زخنه تقنيات غزي سالساي سالساي اب قدما املاح ان حتتول نغير يزارب دلو سالساي نخبر راسنا دينا ننبر دلنا ولاس نخبر املاح ابزع علم كننبر كلناسي نخبر غزا راسنا دينا ننبر زلنا نخبري اغزابير ابزي احجي كلم زنزاربكم دلخو ماني خفردن انا نو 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 نسخاتكم نو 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 سبختي نو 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 دزارو دلو ليف زم سوم بعلم اخات واني كفرود نديوم كلنا كنا خفرد تايد ايت لنا ها تحوخت مصيحت فتنا سربرايز كنكوننا اي تقمني ندبلنا كن تقمو تقمي ندبل كاي رونغ خبارك تريخ وي دون نو تحوي احت فتنا يلكا ناكزي ابير حوخت مصيح مالت اب كلمي مسكركاسي ها كبلك اغزابير اوتوماتيكال قال قال سب نميلل نستاخلو امنت خمي ازي سماو سررحي ناي منفس كرسا سررحت زغونه بدقيق دهودا بساعتين فوتنا ناتو اب سماي غزي دبال يلن ناي غزي سليدا خا يلن دخام كا يلن رجا حزنا يكون نان كنصبجو زدكم سغا يلن زدكم امر يلن اوتوماتيكال يسرح كمي مخان كوين فلت نخبر منا ننبر زلنا بخمي تفلطو امسيلكم انا نخبر غزا ارسيد نبر دلو خوالا نخبر اغزابير كمي غير فلت كلا قرنطس حموشته مرايوا كاب 10 تربعته زعفرد تحيز غزارب كله تيات بتقال نساتهم نسو نتم انت ام زموتن تس نساتهم نتم انت ام زموتن تس انك نبرنبر ها نا غزا ارسوم نابرا نا غزا ارسوم يوتكم مرحو كاي نبرو نسو سلخلاتهم حنسا اموته دحار اب تحت رايوا ام منبر فرد املاح نفسه كف مقربين ايلك كابتن حدن حتى تنتين ابلع علم برواد الله نخبر من تنبر الله كلا قرنطس حمش خب عسر تربعته كسب عسر تحمش نخبر من يخات نبر كم مالت كايزي ازي از لكم دلخو حنت نجر كتقبر كلا خاسي املاح يخبر الله دو اي كبر الله عندي خات حاسد دلخو ولاس انا يخبر دو اي كبر نعم النت وانجل كسبخ كلنا من يخبر زي ابير يخبر الله باهي يقول له نبل صبق صبق بصايكا صريفك كان انا شكان حنا غتفديو كتلع على كلخا املاح دي زخبر ابزي ادست بلو شيطان دي ولا نسخه ملسها ابزي بزنا ملسك خطخيت وات ايفر زغبرو زبلسي ماني زخبرو لو زبل ماني زخبرو لو زبل
كاب زغر موكم ازيوم املاح نسوكف نولوسي نخبرك حتى تقوم نسخات كبرولو ترانا ندلد ولا حدا فهم الى ابس مرة ليرم حدا كزي بتأمر املاح ابس مرة ببزنس باريخو كيدوم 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 بخول بشان اخر خبات كوينو داين دا خونا متي تفلتو ديهم نعوم دفلتو من ديفلتو من املاح سي مساخو مالو بحق اسكي تشرش وسودنا بجاخو حنا ونكون نغالغل كابز بلو تطريت تغنزب تنبرت من كبيرلو سلازي مصحف قدس افليبي هيواتكم كبل كلها نبرتكم كله نوانجيل كريستوس بقى يخونيل تغنزبهم سي نرا ندحنت نفسات املاح كبيرلو تنبرتهم كل انت تجبرن من كسر اساسي من خبرن لن حساب زعنقف تدا اخوينو سب شيطان يتقمل تدا اخوينو ستوب كتبلع تنح كاسغاس بقى نعالم كنملسينا تايزنات كادفرت لو مخاس قدف فايدكا املاح يكبرنا لو ما ايدلين ايكونن املاح ايفقدن ايكونن ابزي اغنا كبر شيطان تتقمل لا تا نغر قدف انا الحمل خاتملسي لك احملت خاغصاي ام فري ام فري دابركا طبسن ور طبسن بلعك حوخا قدايت اتو كم زغور ودلو حق يد زارف ايه حق يزر طفي يدلم يتسبر ايو رايو منطق امر اللي تقالك رايه نخبر ما انت نبر له نبيل كوين اب جلجل بجلتي ايه بخبرته يد مصنع انا يفوتني ككبرتك كوين بلو اوفيشال افناوتينا كوين نزار نخبر املاخنا حسبنا حد حد غزي تخبر خا قد ايه كبرته كله وسب نا بنا نزار بوان كله كبرنا غزي ابير مخان زنقعنا كوين بزحتك حتى نجر كزارب كله كجبر كله خص املاخ دو يخبر الله خو نزيع ولا شيطان تكمل الله خو تعرى ايوا ام بعرب كلمه الله تصصف سنقرب كلنا تند جبرنين تند حلفناين نقلى حوي نقها نمسا دوت ولا حد يلن افتنا يشل ما ترانك بس مصانا كن اوتوماتيك انت خذكرنا ماين سيت نات ناديو فيديو كاميرا دي خري انك زي ابيهر امرنا دي خذكرو كبيننا دي ود خفا بلو اي فلتنان كن اللوزي سلازينا نا املاح زي خبر دي قبرنا يمحرت نحتت املاح زي خبر دي قبرنا يمحرت نحتت انا صعر الله خو كويلك هرسوس باولوس تلخ ولا توميتس نود خو خبرو كخبرو نزي ما تحقق سوان كيلو هانس اسر شو عادة سلستة انا تزهب كانو خلو جيرس اخبيرك كانو خلو بلوتي كاب سمايك اكزي ابيرا وانجيلا وانس اسر تغلطة كلو سمدا سمعو بودي كبيرة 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 ايلو كدسان حد زارب وازارب تقبر وانسي املاخي خبر الله دي كبر الله متايت فلطوة تنقر سب مسمعو تنقر سب مسرا ايوسي هين يدحن ديو يحدس ديو يحقوس ديو بتا نقر قداي بتا زربان بتا قداي انسي املاخ دس سواسين ابكزي ابير قلت اموت ديو دك املاخ زي كبر الله جرافي ودكو بتا نقر سبات زي حقوسن املاخ زي بلو من تداخوين أنا حنت نجرك نجرك. بتمر تتعتي بقل قلوتي بزي سب كنت مهران أملاح كم زخبر شلومات كم زلن تايت فلت بلني زي أتعملك. أبكر بعد زي أنا مسكرنا تخوني أنت يوم توم دمسكر زال لهم تايس معك سوالكم رأيهم حتى كتسأل جميرة هذا مس يسوس أريخاني ما رانا تقبل جركاني يسوس قبل جركاني فقرأ أملاح كلنا أملاح تجيء سب كيت أمت غير كاني أحواتي كفكر غير كاني دبل حد الله سلزي أملاك بأي كبير دو دفنت اللي بأي كبير ريان دي دلو دفنت غيري نا أملاك زخبر نغاس قبر الله أدنيق كا حيالي خا برتو سبا خاي خا وايت الزرار با خا وو إزي أنا خبير إيدي بحال أملاك يكونن كبير نرقسي ياري أكوم مالاتي زخا حدا قال له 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 يا زي اتا خلا قرنطس حمشه بوست يغبركمان خلا قرنطس حمشه بعرف رايوا هاليلويا اول ام مشات ماي لورد جيسس خلا قرنطس حمشه بعرف رايوا اب تاريخي صقا خضر ده ان جميرو سبات مخرسس كف قرغير يم اجزي ابير صقو مسلقا قلي سبسي كريستوس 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 كم زين غيري بعيني دار اخو كريستوس لو سبات كبخير ايامي فقرا املاخ لو سبات كبخير ايامي سريحه تاع سريحه
سبات نخرستوس تراي يس يس هل لي مسؤوم أي هل لي مسؤوم دو كل زغور كوم بزحته بس أجا أملاخ يبلكم دلو صراحة كأزي هو فرا أملاخ ترديوه كريستوس ترديوه نعملك تقوى جميرو أبزي ما سأخريكم إذا تأي تنت جبرن تنت جلجلن تنت زاربن نسب نحرا رأيكم جود نايسب تاريخ نايسب هيوات نايسب ترأيكم ها نخبر رأسي سريح مالتي رأي واتقال توم زلو ها نتسلي أم زموتن ستنسى أنك نبرو نعم لحدي خات نبر دلخا نرأس خام سكر سيو أب كن ما أملاخ نحتى تعمل بالكن يا زيئة تاخليتي اتصال سيتي أمالتي أب كن ما أملاخ نحتى تاصال سيتي رابعي داي مسلكم مالت رأيون زند زاربن دلوخ مسفر لتحيز زاربن دلوخ رابعي نايت صلتي واتكم كمي ألو كمي ألو نايت صلتي واتكم مزافر لتحيز زاربوا نايت صلتي واتكم لكو أسر شمان تكاب حده كسا بليس أسرت حموشة بيلكم رأيو بعل خوام غزا خوام بو يسوس كريستوس لوكاس أسر شمون تقف حدس أسر شو عتبيلو تيش أكان فرادي يلوم تيوان لو مش فرادي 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 تيش أكان فرادي أب غزو أخوينو تام بلت لميناتو أبيوا خلا إشع لميناتو أبيوا سالسا إشع لميناتو أبيوا مسرب بشتو يلو ولا دكو دكو شو بلاب كان لبسحاف إكزامبل ويكأن عرفت قبل يبل ها جنت السيو كفيتوا نعم قبل هيبوا سبلا شو رتاي لقوي تاس كرس كزارب كله أبغى خلنا خزارب كله إذا شكان فرد خمان كم زخاب جرة تحيا الفرد أت محرتني أبو تمحرتني أبو هدي قلت أنا قري فردي شكان فرد يلو دلو نعجز أبير مثال جرو مصدو نو نو إذا أبير أكون مناتو شكان فرد يلو دلو كم يكون نعجز أبير نعجز أبير نعجز شكان فرد بحر نعجز أبير محرتن كر أدليو تلوها بهم قد نزحتوا اللي تزاري بالله شو تاني تزاري بقول تايس كمل لس كل خصي سمعني كمل لس كل خصي كم تس كل خصي جهاد كل خصي كم زعينة كتس علي كيف تأخذ زحت تسب كركب دي كركب دي لو قص أسر شو من تحدد كيف تأخذ كتس اللي خمس اللهم نرأيا نرأيا لو قص أسر شو من تحدد نرأيا نرأيا قدسان كم بقولكمي كمي على نت صلاتي واتكون قدسان نت صلات جزيكم كمي على نعم لخت وو جزي اللدي عينو بقام قاتا تصلي تخول يوم نجيروكم يا قدم حجي أما قد تصليو ساكن حسكم تصليو أبلين وكل لهم تصليو أما أبترين تصليو we can walk when you pray جن نحتكم إن أم لخن جزي سأل الله دافليت جزي قدم حجي نجيروكم بكيلار جزي خوينا سب زي رخبة قول عزي رخبة سب عيد رخبة سب ديت رخبة سرح دي رخبة مصدق أسكم مسلس أكم سي بكيلار إيهن مين تباه الله جزي الله ديم سأم لخ أم لخ سدليو ليس إنكم بوت الله ديم زخبركم تخاطات التنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيواتو زهابني هو تيكو بودر لي امونين صحات صلوات كتسلي دلي اتولو اذا انا زولو قال دد حري دغنا قدما املاح نغرا غويتا يسوس يمسك نكالو قالك سمع غزي استذهب كاني انا حتي اتنيا يناخه نسغا سلي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكرا لو غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتى فترة كوينة بسم يسوس آمين.